چیکہ بوتاں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا نماز وانت۔ دو رکعت، پدا دو رکعت، اے چار بوتاں، پدا دو رکعت، اے شش بوتاں، پدا دو رکعت، اے ہشت بوتاں۔ پدا دو رکعت، اے 10 بوتاں، پدا دو رکعت، اے 12 بوتاں۔ ثم اوتر۔ اے 12 رکعت ءَ رند اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتر نماز را ہم وانت، وتر رکعتی وانت۔ ثم اضطجع، پدا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی ہما بسترے و جاہے کہ تشریف فرمائیت، ہمائی سرا پہ کشا کمکے آرام فرمائیت و دراج بوت۔ و ہمے پیم وترا، یعنی ہما پیم کہ دراج بوتت، ہمے پیم داشتی وتا، حتی جاءه المؤذن، تا کہ مؤذن اہت و اللہ رسول صلی اللہ علیہ وسلم آواز دات کہ نماز ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم ات کہ مؤذن بایدیں آرا یک قسم اطلاعی بدن۔ اللہ رسول چونائے آگاہ ہیں، بلے انسانی و اترا تاکید پہ امت خاطر، پہ مزنینانی خاطرہ، کسانینانی خاطرہ، پت و ماتانی خاطرہ کہ اے یک دیرا چو دلجم مہ بے، خیال بدارے کہ باریں فلانی پہ نماز پاد آت یا انگا واب ایں۔ مؤذن کہ اہت فقام، پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اوشتات، فصلى ركعتين، دگہ دو رکعتی وانت۔ نو اے دگہ دوئیں رکعت چونینا؟ اے ہمے سنتاں کہ گوں فجر نماز ہوراں۔ فرمان کن، ثم خرج فصلى الصبح۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ اے دگہ دوئیں رکعتاں کہ فارغ بوت، پدا پاد اہت و اہت و فجر فرضیں رکعتانی امامتی فرمائنت، وانتنتی و صحابہ کرام ہم۔ خبر اے گپے کہ وتر اصولاً معمول یک رکعتی یا سے رکعتی، دونیانی ثبوت ہست۔ اے پیمیں چیزانی تہا جیڑہ نہ لوٹی، عمل لوٹی۔ چیا کہ یک قانون مئے دل ءِ تہا اے بے کہ چہ اے نیکیں کاراں ما ہر چینکہ باز کنیں، مئے اجر ہمینکہ باز ایں۔ فقط اے ببی کہ چہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنت حد و حدود ءَ در مئے، چہ اللہ رسول ءِ گیشینتگیں راہ و رہبنداں در مئیت۔ کم و گیش پرواہ نی، چونکہ تراویح نماز ایں۔ چہ 8 ءَ بگرے تاں 36 ءَ۔ واجہ منوگراں۔